GS हर्बल होलसेल आयुर्वेदिक अद्वियात का काबिल एतमाद मरकज। तिजारत के ख्वाहिशमंद हजरात को हम मुकम्मल ट्रेनिंग देते हैं। हमारे साथ तिजारत करके भरपूर पैसा कमाएं। उलमाए किराम, हुफ्फाज, डॉक्टर्स और मेडिकल वालों के लिए खुसूसी रियायत। तफसीलात के लिए अभी राब्ता करें। कासमी हज उम्रह टूर्स एंड ट्रेवल्स हज उम्रह और दीगर मुकद्दस मुकामात की जियारत का भरोसेमंद मरकज। हज उम्रह जाने के ख्वाहिशमंद हजरात स्क्रीन पर दिए गए नंबरात पर कॉल करें। अलिमत नफ्सुम मा अहदरत फला उक़सिमु बिल खुन्नस अल जवारिल कुन्नस वल्लैलि इज़ा अस्अस वस्सुब्हि इज़ा तनफ़्फ़स इन्नहु लक़ौलु रसूलिन करीम ज़ी क़ुव्वतिन। सूरत तकवीर पारतीस जी इन्नहु लक़ौलु रसूलिन करीम। और कहाँ सूरत इन्नहु लक़ौलु रसूलिन करीम वमा हुवा बिक़ौलि शाइर क़लीलन मा तुअमिनून वला बिक़ौलि काहिन क़लीलन मा तज़क्करून तंज़ीलुम मिन रब्बिल आलमीन। तंज़ीलुम मिन रब्बिल आलमीन। और कहीं है सूरह वाक़िया। पढ़ो तंज़ीलुम मिन रब्बिल आलमीन अफ़बिहाज़ल हदीथि अंतुम मुदहिनून वतजअल पारे 27। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वइज़ अख़ज़ रब्बुक मिन बनी आदम मिन ज़ुरूरिहिम ज़ुर्रिय्यतहुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वइज़ अख़ज़ रब्बुक मिन बनी आदम मिन ज़ुहूरिहिम ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية قالوا بلى قد شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا غافلين إنا كنا عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون واتل عليهم نبأ الذي وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ सूरह आराफ।
أعوذ بالله من الشيطان الرجيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها बराए मेहरबानी एक बार फिर से कर दीजिए ومن ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها أعوذ بالله من الشيطان الرجيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون ومن آياته يريكم البرق خوفا وطمعا وينزل من السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون ومن آياته أن تقوم السماء والأرض بأمره ثم إذا دعاكم دعوة من الأرض إذا أنتم تخرجون. صدق الله العظيم. شاباش. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون. أعوذ بالله من الشيطان الرجيم. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء. قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون. صدق الله العظيم. بارك الله فيك. صدق الله العظيم.